بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الحق المبين، وأشهد أن محمدًا عبده ورسوله الداعي إلى الصراط المستقيم، صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم تسليمًا كثيرا مزيدا إلى يوم الدين. براتو عزيزة، الله رب العزة كرم دعالوتا كهنشو ماري مباركة ما ستة جماكو تقي كالله رب العزة مارا جنة وتكرر جما بكنته ومي كارا أعمالا عباداتا درستان الله رب العزة قبول بكنا ومارا إخلاص بدا. براتو عزيزة، الله رب العزة يك وصيتي كتا يك حكمي داتا قرآن توكا، والله رب العزة وصية قرآن توكا، ورسول صلى الله عليه وسلم وصية سنة توكا أوامره. الله رب العزة فرمايته: ولقد وصينا الذين أوتوا الكتاب من قبلكم وإياكم أن اتقوا الله. وصية الله رب العزة تبدأ بشك हमायन वास्ता मा किताब दीन दाता शुमाराची पीसर के अन इत्तकुल्लाह परहेजगार बबे। والله رب العزة فرمايته قرآن توكا: يا أيها الذين آمنوا اتقوا الله. إيمان والا परहेजगार बबे अल्लाह के रा बुतरों से। वलतंजुर नफ्सुम मा क़द्दमत लिग़द। हर एक की बेचारे ये दीम वास्ता ची पेश कुता, बादात की वास्ता ची पेश कुता। वत्तकुल्लाह यक्के आयत का दो चक्कर उठके के परहेजगार हुए पुत्रों से अल्लाह कर बाज दीवाना बरात अजीज़ मयशकने के परहेजगार हुए अल्लाह त्रोस में दिलाब भी। परहेजगारी मतलब चाहिए, तक़वा मतलब चाहिए। तक़वा मतलब हमसे बरात अजीज़ा के माँ वती और जहन्नम दरमियाना या जोड़े या बंदे बिकने नेके कारांचे मचतो परहेजगार में शेख इस्लाम इब्न तैमिया फरमायता के बिफ़अल अवामिरह वज्तनाब नवाही के हर चीज़े हुक्म अल्लाह रब्बुल इज़्ज़त दाता मा ये बिकने हम इन कोशिश करें हुक्मा ये अमरा बिकने और हर चीज़ अच्छी अल्लाह रब्बुल इज़्ज़त हमारा मना कुता और रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम हमारा मना कुता गुड़ा दीर भी चीज़ अच्छी ये चीज़ें तर्क भी दी हैं गुड़ा माँ परहेजगार पे। ब्रातो अजीज़ा, रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमायता होती हदीस तोका के अय्युहन नास ए मर्दमा अला इन्न रब्बकुम वाहिद के शुमे रब परवरदिगार यक्की। अला इन्न अबाकुम वाहिद शुमे बेत यक्की आदम अलैहिस्सलाम। अला ला फضل لعربي على عجمي ولا لعجمي على عربي ولا لأحمر على أسود إلا بالتقوى. يك عجمية عربيتك براتو عزيزة أعجمية مش وشان كي عربي ناي هرت دكوم ذاتي ببي. يك عجمية يك عربية فضل نيستي عجمي سرا ونا يك عجمية فضل أستي عربي سرا ونا يا سهرينيا فضل أستي سياين سرا سواي ميزان شي قيامة روجا شي چیز چارك بي تقوى سو إلا بالتقوى. हमित जो ते अल्लाह इत्रोस्ते दिला गेश्तर भी तो हमित जो शक्तर पे वर्ची अल्लाह इत्रोस्ते दिला भी एगुड़ा अल्लाह यक वली है अल्लाह यक दोस्ते मर्द में गप क्या वश्ता अल्लाह रब्बुल इज़्ज़त क़ुरआन वश्ता अला इन्न औलिया अल्लाह बेशक अल्लाह वली अंसरा ला खौफुन अलैहिम अल्लाह वली अंसरा त्रोस ने वला हुम यहज़नून ना क्या परेशान बा इकया अल्लज़ीना आमनू व कानू
يتقون همشا کے ایمان آرتگے و پرہیزگارا اللہ ترس شان دلاها گوڑا براتو عزیز پرہیزگاریے تقواداریے ثمرہ چیئیں فائدہ چیئیں ای چیزا ہم ما بزانے سجنا چی پیچر اللہ رب العزت پرہیزگاران گومائیں اللہ مدد پرہیزگاران گومائیں اللہ توفیق پرہیزگاران گومائیں اللہ رب العزت فرماتا ان اللہ مع الذین اتقوا والذین هم محسنون بے شک کہ اللہ ہمشان گومائیں کیا پرہیزگار بیتگا و محسنانی واللہ رب العزت پرہیزگار دوست با فإن اللہ يحب المتقین بے شک کہ اللہ پرہیزگار دوست با براتو عزیز ما ہر یک گپ پیگوشن یا حدیثی یا آیتی کاریں پرچا چمی کہ توتی زندگی یا قرآن و حدیث روشنی سرا اوامران اللہ رب العزت اوامران سرا و رسول صلی اللہ علیہ وسلم سنت طریقے توتی زندگی گوازین ہے تو بڑا پرہیزگار پہ اگر ہر یک گپی ہر دین تو کا ہر راستہ یا چپا تو گپی گوشدار اس طرح گپ عمل کنے تو گمراہ بے قرآن سنت سرا تو عمل کنے نہ تسرا ترس بھی دنیا نہ تسرا ترس بھی آخرتا دنیا بھی راحت و آخرتا بھی راحت ای پرہیزگاری ثمرہ لحتی ثمرہ و چارمی چیز ہمشی براتو عزیزاں ہر یک کی پرہیزگار بھی اللہ رب العزت چکما پیسر فرمائیتا اللہ رب العزت وعدت داتا کہ ومن یتق اللہ یجعل له مخرجا ای واسطان چو ہر چیز چی ہر مشکل چی درے درکان ہر چی مصیبت چی ای واسطہ درے درکان ہر چی تنگی تو کا بھی اللہ رب العزت ای واسطہ درے درکان بلشرط یہ اللہ ترستے دلا بھی تو پرہیزگار بھی ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب ويا روزی گدا ہما جا گیا چے یہ ہچ گمان نہ بتا بلچی بھی تو پرہیزگار بھی واللہ رب العزت براتو عزیزاں پرہیزگارا نکارا قبول کا پرہیزگارا نکارا قبول کا اللہ رب العزت فرمائتا انما يتقبل اللہ من المتقین و پرہیزگارا نکارا اللہ رب العزت آسان کا براتو عزیزاں ہرچ مشکل ہے پرہیزگاری کہ یہ مردم کے اللہ کرت رسی تھی ہرچ مشکل ہے بکبی ای واسطہ کار آسان بھی ومن یتق اللہ یجعل له من امرہ یسرا ای ہرچ مشکلی تو کا بیتے ای واسطہ یہ کار یہ چیز آسان بھی اللہ کا پہ ورطو ہوتی ترسا اللہ ترسا ہوتی دلا بکا و دنیا تو کا آرام بھی وبإذن اللہ آخرتا ہوتے سر پریشان ہیچ نبیتے براتو عزیزاں آخری ثمرہ ہمشے پرہیزگار یہ کہ ہمیں چیز واسطہ ما عمل کن گئے دنیا تو کا چچو سال تو دنیا تو کا عمل کنے نماز کنے زکاة دیے صدقہ دیے ہرچ نیکی کاری بھی توکش ماشتو گما اور ببا پرچا چمیں کترا آخرتا جنت نصیب بھی اللہ رب العزت فرمائتا براتو عزیزاں والآخرة عند ربك للمتقین آخرت گوڑا جنت اللہ رب العزت کر رہا پرہیزگاران کے گوڑے میں بیانا و میں پیغام آیا ہر یک کی مصیبتی تو کائیں عشق بکنتے ہر یک کی تنگی تو کائیں عشق بکنتے کہ پرہیزگار بھی ہر یک کی شکمن دنیا مصیبتیں ہستیں یک کی عوامی پہ یک کی چوک نبی یک کی چوک صالح نیک صالح نیا آدگر دگر مصیبتیں جنگ یک کی گوما گر تو عشق بکان اللہ رب العزت وعدیں پرہیزگار بھی اللہ تکارا آسان کا اللہ اترو سے ہوتی دلا بکان دیکھے چیز پریشانی ہے مکان اور اللہ رب العزت کرم دعائیں
کہ اللہ رب العزت مارا اللہ رب العزت ترس میں دلا بی والله رب العزت مارا نیکی وصالحين كار توفيقه بدان والله رب العزت سجي مسلمانا ملكا سبزو آباد بكان. هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين.